ڕۆژ باش، هون بەخێر هاتن. ڕۆژ باش، بەخێر بێن. ئیرۆ ئەم بەحسا نەورۆزە ئاکرێ دەکەن. ئەمڕۆ باسی نەورۆزی ئاکرێ دەکەین. ئاکرێ باژارێکی بچووکە لە باشووری کوردستانê. ئاکرێ شارۆچکەیەکە لە باشووری کوردستان. هەر ساڵ di ئیزەیê ئادارê de ملیۆنێک مرۆڤ tên ئاکرێ. هەموو ساڵێک لە 20 ئازار 1 ملیۆن کەس دێنە ئاکرێ. ئەو tên ji bo Newrozê pîroz bikin. ئەوان دێن بۆ ئەوەی نەورۆز پیرۆز بکەن. Newroz tê wateya rojan û نەورۆز بە واتای ڕۆژی نوێ دێت. ev cejna sersala Kurdan e. ئەمە جەژنی سەری ساڵی کوردانە. Li Akrê xelk diçin ser çiyê. لە ئاکرێ خەڵک سەردەکەونە سەر شاخەکە. Her kes xetîreyek bi destê xwe digire. هەر کەس خەتیرەیەک بە دەستی خۆیەوە دەگرێت. Xetîre yan meşale agirek biçûk e. خەتیرە یان مەشخەڵ ئاگرێکی بچووکە. Bi hezaran meşale çiyê ronî dikin. بە هەزاران مەشخەڵ شاخەکە ڕووناک دەکەن. Ev dîmen pir spehî ye. ئەم دیمەنە زۆر جوانە. Mirov stranan dibêjin û dans dikin. خەڵک گۆرانی دەڵێن و سەما دەکەن. Govenda Kurdî tê girtin. هەلپەڕکێی کوردی دەکرێت. Newroz semboleke azadiyê ye. نەورۆز سیمبولی ئازادیە. Li gor efsanê, kawayê hesinkar dihaq kuşt. بەپێی ئەفسانە کاوەی ئاسنگەر زەحاکی کوشت. Dihaq padîşahekî zalim bû. زەحاک پاشایەکی زۆردار بوو. Kawa agir li çiyê pêxista ku xelk jê agahdar bibe. کاوە ئاگری لە شاخەکە هەڵکرد بۆ ئەوەی خەڵک ئاگادار بنەوە. Ji wê rojê û pêve her sal agir pê dixin. لەو ڕۆژەوە هەموو ساڵێک ئاگر هەڵدەکەین. Newroz pîroz be, sersala we pîroz be. نەورۆز پیرۆز بێت. سەری ساڵتان پیرۆز بێت. Spas ji bo guhdarîkirîna we. سوپاس بۆ گوێگرتنتان. Em ê dersên nû bi vê rêbazê derxin. ئێمە دەرسی نوێ بەم شێوازە دەردەکەین.